السلام علیکم۔ واللہ شمارا گوشداروکاں وش جوڑ و آباد و ہر وہدا وشیانی تہا بکنات۔ مرچی گپ کنگ لوٹیں کہ قوم دوست اور قوم دشمن کئے انت کہ ما سوشل میڈیا ءِ تہا لہتے گندیں کہ واٹس اپ و فیس بک ءَ نشتگ انت کہ لیبل دیگا انت کہ پلانی قوم دوست انت اور پلانی قوم دشمن انت۔ یک مردے کہ آ بلوچ ءِ دردا داریت، آ جاگہ ءَ کہ بلوچ قوم، آئی ءِ قوم آباد انت، اودا یک مصیبتے کیت، آ پریشانی ءِ تہا بنت، آ چہ در و ڈنی ملکاں چہ لانکا بندیت رو آیانی کرا۔ اگاں کسی ءِ لوگ کپتا، کسی ءَ ورگا آپ نیست، کسی ءَ روچے دو روچا ورگ نیست، آیاں واسطہ سر ساہگا لوگے اڈ کن دنت، آیانی واسطہ چاتے جنت و دنت، آیانی واسطہ گونیا بڈا کنت و دو روچے ورگ ءِ انتظام ءَ کنت و دنت۔ آ قوم دوستے نہ انت، قوم دشمنے۔ آ مرد کہ یک وتی عمرے وتی زبان ءَ دنت، آ وتی زبان ءِ توکا واز کنت، زبان ءِ توکا جار جنت، آ وتی زبان ءَ گپ کنت، آ زبان دشمنے، آ زبان دوستے نہ انت۔ آ کہ ڈنی قومانی کرا روت، گڑا وتی نام سرا بلوچ لکیت کہ من بلوچے آں۔ ہر یکے منا پجا بیاری ڈنی مردم کہ من بلوچے آں، گڑا آ وتی بلوچیت سرا لج کنت۔ آ بلوچے نہ انت۔ ما نزانیں گڑا بلوچ دوست کئے انت اور بلوچ دشمن کئے انت۔ اے چیز ءَ مئے سر پر نہ بیگا انت۔ ہما کہ واجہ جمیل بلوچ ءَ بلوچ زبان، بلوچ قوم ءِ دشمن قرار دیگا انت، یا کہ آئی ءَ گوشگ لوٹگا انت کہ تو بلوچیت ءِ سرا لج کنگا ات، گڑا آیاں ما ہمے گوشگ ءَ کہ سوال ءَ جست کنگا انت، واجہ گڑا بلوچیت چی انت؟ کہ اینچو وہدا کہ شیخ جمیل ءِ اے جہد، اے کار، اے کرد کہ ایشی ءَ پہ بلوچ زبان ءِ واسطہ کتگ انت یا کہ بلوچانی واسطہ کتگ انت، اے بلوچ دشمنی انت، گڑا شیخ جمیل وڑیں بازیں دگہ دشمن ہم بلوچانی کر ءُ گورا کپتگ، آیانی بابت ءَ ہوں گپ کنگ اشد ضرورت انت، آیانی بابت ءَ ہوں گپے گپے بجنے کہ اے وڑیں باز دگہ ہست انت۔ ما واجہ جمیل ءِ کتگیں کاراں، ما واجہ جمیل ءِ یکے کتگیں پہ جہداں، پہ بلوچ ءِ واسطہ ما بنندیں آیانی حساب داد ءَ بکنیں، یک دراجیں برابریں یک ایڈیوے، یک ویڈیوے بیت کنتیں۔ گپ ءَ دراج نہ کش انت، آکری ءَ یک گپے کسانیں گوشگ لوٹ انت کہ ما وت وازانی تہا گوش داشتگ کہ دیم پہ دیم ءَ واجہ جمیل اے دعا ءِ لوٹگا ما دیتگ کہ واجہ جمیل گوشگا انت کہ یا اللہ مئے جہدکاراں کامیاب کن، آ کہ مئے بلوچ دردمنداں آیاں اللہ کامیاب کن، یا اللہ مئے وطنا وش و آباد کن، یا اللہ مئے وطنا آزاد کن، مئے بلوچستانا آزاد کن۔ آ بلوچ قوم ءِ دشمنے، آئی ءَ ہچ ضرورت نہ انت کہ آ بلوچ ءِ واسطہ انچو چیز بکنت۔ آ ڈنی در ءِ تہا، عربانی تہا آئی ءَ اللہ یک مزنیں پجارے داتگ، آئی ءِ زبان ءِ تہا مزنیں دسترسے است، آ آئی ءِ توکا کار کت کنت ءُ آ گیشتر کامیاب بیت کنت، بلے آ بلوچ ءِ دوستی، بلوچ زبان ءِ دوستی، آئی ءَ وتی ملک ءِ ہما ہاک ءِ دوستی ءَ آ اے گپ ءَ آرتگ و آ جہد کنگا انت، واز و پنت و نصیحت کنگا انت۔ گشوکانی واسطہ صرف یکیں چیزیں کہ ڈائیلاگ ءِ جنگا فائدہ نیست، کرد بکن، تئی گپ وشتر بی۔ اللہ شمارا وشیانی تہا بکنت و وش و آباد بکنت۔ اللہ ءِ میارے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔